دیدن و تقریری تو در دیده من موند، در دیده من موند. رفتی و نرفت ابرو و مژگانی تو از یاد، شمشیری تو بود تیری تو در دیده من موند، در دیده من موند. شمشیری تو بود تیری تو در دیده من موند، در دیده من بینشست بگیل پیچی خیرو میدانی تو بینشست بگیل پیچی خیرو میدانی تو من دیدم و تصویری تو در دیده من موند، در دیده من دیدم و تصویری تو در دیده من موند، در دیده با من همه در گردش و صحبت و شوخی، با من همه در گردش و صحبت و شوخی، ساکت است دیری تو در دیده من موند، در دیده من موند. تو رفتی و تصویری تو در دیده من موند، شمشیری تو بود تیری تو در دیده من موند، در دیده من alqi ساکت است دیری تو در دیده من موند، در دیده من واقعا هم او رفت ولی تصویرش در دیده ما موند، صدایش در دل ما موند، مهارتش در خاطره های ما موند و واقعا هم ترانه هایش، آفریده هایش در فضای خاندان ما موند و احسن به همان هنر، احسن به همان مهارت، احسن به همان چهره که هر لحظه دوست می‌داریم که یادش بکنیم. و دوستان عزتمند، این برنامه خاطره هاست. الکی شما پی بردید که امروزی برنامه‌مون رو بخشیدیم به یک هنرمندی شناخته، به یک هنرمندی زنده‌یاد، جمشید اسماعیلوف. و امروز در مهمانی ما قرار دارند جمشید کامرانی، یک نفر از هنرمندان محبوب کشور، راهبر مؤسسه دولتی بزمارو. و شما دیدید که در انتهای برنامه ترانه استاد را برای شما پیشنهاد کردند.
به عنوانی در دیده من موند. استاد خوش آمدید به برنامه من. تشکر برای دعوتتون. بسیار منتدارم از شما. در حقیقت هنرمند مردمی جمهوری تاجیکستان استاد جمشید اسماعیلوف یک هنرمندی بودند که صدا و سیمای خوبی صحنوی داشتن و بسیار آواز با لهجه خوب و شیرین سرود می‌خواندند. استاد جمشید اسماعیلوف ما از دوره مکتب میشناسیم. او کس در یک خانواده تولد شده است که همه اهل فرهنگ، زیایی، کارمندان و هنرمندان و متخصصان در ساحه کسب و هنرهایی که خودشون انتخاب کردند. اپا و خواهر و برادران استاد جمشید اسماعیلوف در جمعیت آدمان پیش قدم با آبرو و بسیار نیکخواه و خیرخواه مردم محیط خود بودند. و گفتید که من از دوره مکتبی جمشید اسماعیل رو میشناسم. آشنایی از کجا پیدا شد؟ از کجا سرچشمه میگیرد؟ در دوره مکتبی میانه ما خردترک بودیم. برادر من اسکندر خطلانی با برادر استاد جمشید اسماعیلوف خورشید قاسم یک جا میخوندن و اپا و خواهرای ما در یک مکتب در یک جا میخوندیم. خردکک بودم، هنوز در یاد دارم که برادرم با اون کس نشناس کردن، گفتن که نه جمشید این کس جمشید ما دادر من. یک لهجه و رفتار خوب و خاکسارانه داشت. برای ما نمونه پیروی به هنرمند ممتاز جورابک نظیریف از همین جمشید اسماعیلوف این هنرمند به دست خوردی. اون کس شاگردان یکی از شاگردان استاد صنعت تاجیک، ارباب شایسته صنعت پروفسور جورابک نظیریف یکی از شاگردان موفق اون کس بودند. دوره بود سالهای آخری، سالهای 60 و اولهای سالهای 70 جورابک نظیریف روی صحنه تاجیک برآمد. یک مکتب نوی سرایندگی آوازخوانی را تشکیل کرد، بگیم که آغاز کرد. در برابر جوان بودن جورابک نظیریف در برای اون کس اکای قربان علی و جمشید اسماعیلوف و یک چند نفر دیگر با هم شهرتمند شدن. شهرت استاد جورابک نظیریف با اینها هم تقسیم کرد. یعنی که یک عباره یک مکتبی خوب و خاصی با لهجه شیرین و خوانی شیرینی تاجیکانه آغاز شد. بله. و ببینید که شاگردانشان هم مثل خودشان ستاره های درخشان صنعت تاجیک شدن. بله. نقش خودشون در صنعت سرود و موسیقی تاجیک گذاشتند. از خود کتاب ها باقی ماندند که در مکتب ها شاید برای تعلیم پیشکش شود. از خود سرود و موسیقی و آهنگای خوب و نغز جالب به هواداران صنعت و شاگردان و به خوانندگان مکتب‌های موسیقی باقی مانده. و واقعا هم برابر اونه که ترانه های خیلی خوب پیشنهاد میکردن. ببینید همین شکل و شیوه همین مکتب رو که استادشان که دانشمند بود، همین دانشمندی در شاگردانشان نیز احساس میشد. یک شخصانی خیلی سخنور بودن، یک شخصانی بودن که ادبیات دوست بودن، شعر دوست بودن، سخن رو گویا که با شعر میگفتن. بله. جورابک نظیریف خیلی دانشمند بود. دکتر علم‌های فیلولوژی و من زبان ادبیات خوب میدونست، تاریخ ها را نظم میدونست و منم با استاد جورابک نظیریف در نزد این کس شاگردی کردم. بسیار سختگیر بودن در انتخاب غزل و شعر، بسیار ماهر بودن و تاثیر همون کس بود که این استادان قربان علی رحمانوف و جمشید اسماعیلوف هم در انتخاب شعر و غزل و سرود و ترانه بسیار دقتی مخصوص میدادند. و گفتید که هنگامی که ما را شناس کردن، گفتید برادرمون با جمشید اسماعیلوف، آن زمان شناسایی شما علاقه جمشید اسماعیلوف ستاره بودن، همه مردم میشناختن و یا در همون منطقه او را میپذیرفتن و معروف بود؟ زمان شناس شوی من از مکتب میانه بود که جمشید اسماعیلوف در مکتب علاقه خواننده پیش قدم بود. از همونجا هنر خود را صیقل میداد و پیروی به جورابک نظیریف و طرز خواندن سرود این کس دقت میدادن و پیروی میکرد. از مکتب علاقه در همان محیط یعنی که یک شهرت پیدا کرده ایستاده بود. یعنی که شما از یک مکتب بر اومدید همراه با جمشید اسماعیلوف؟ در یک مکتب هم خواندیم، از مکتب هم پیروی و برای من نمونه بودن و بعداً از اینها من به نزد استاد جورابک نظیریف آمدم که در این مکتب جورابک نظیریف منم بگیم که هم مکتب بودیم. انا استاد جمشید اسماعیلوف قربان رحمانوف و
ما هم حرمت احترام میکردیم با استادی پذیرفته بودیم. بسیار حالت بود که استاد جورابک نظریف میگفت که بعضی سرود موسیقی را همکاری میکردیم، میگو انمیجه را از جمشید بیاموزید، انمیجه را از قربان علی بیاموزید، همه چیزا را میفتن. با حرمت احترام اینها را ما هم به جا میآوردیم، حرکت میکردیم، اکا میگفتیم، استاد میگفتیم، احترام میکردیم. و در ابتدای برنامه شما یک ترانه‌شان رو خواندید، در دیده من موند. بگویم که یکی از ترانه‌های موفق جمشید اسماعیلوف است. بیاید یک کمی درباره همین ترانه حرف بزنیم. شما از همین ترانه چی خاطره دارید؟ از این ترانه ما بسیار وقت که چی در خانه استاد جورابک نظریف می نشستیم، در محفل دوستانه می نشستیم و هم صحبت می کردیم، با اکای جمشید گفتم که یک ترانه است که یک وقت استاد بابا جان عزیز کمتر دیگر خیلتر خوانده است و با همین طرز خوانش شما راست میاد، کنی همین را یک بار ببینه، همین را یا به خاطر گرفتن، بعد یا پرسیدن که همین شعری که از میدونیم گفتم از استاد لاوتی است. بعد این شعر آوردیم و کس خواندن بسیار مقبول دانستن و با طرز خودشون اجرا کردن که من امروز حرکت کردم چقدر که مهارت خودم هست و همین مهارت خودم اجرا کردم. یعنی شما شاهد تولید همین ترانه بودید؟ بله، من شاهد همین تولید این ترانه بودم. کدام سال بود؟ این ترانه یک 6-7 سال پیشتر تولید شده بود، لیکن استاد جمشید اسماعیلوف، استاد جورابک نظریف، قربان رحمانوف، اینا ترانه های بسیار ایجاد کردن و همه ترانه ها را امکانیتی به مردم رساندن و یا که بگیم از بسیاری یا وجه باشد در آینه نیلگون یا که رادیو، همه این در سب نیست، همه در خزینه های ترانه های اون کسا موندن. بسیار ترانه هستند. یعنی شما گفتنی هستید استاد که هنوز هم ترانه های دارن که مردم تو اون ترانه ها رو نشنیدن. بله. اما یک ترانه دارن که من گمان میکنم همه همین ترانه رو شنیدن و باور دارم که همه همین ترانه رو دوست می‌دارد. از دست غمت یک ترانه خیلی زیباست، یک ترانه گویم که در زمان حاضر یک ترانه خیت شده است. بله. درباره این ترانه یک چیز گفتنی هستم که جورابک نظریف استاد عزیز ما جوان بودن و روی صحنه برآمده بودن، ما خردترک بودیم. این ترانه را اون کس آفریده بودند و با شعر خلق رو بایت خلقی ایجاد کرده بودند. این ترانه یک ترانه خوب شده بود که پس اون مقدس نبی و هم خواندن و دیگر من ترانه شهرتمند شد و جمشید اسماعیلوف بعدتر که به شاگردی اومدن این ترانه را هم با از نو زنده کردند و این ترانه را هم باز یک شیوه نو گویا بود. در این ترانه در واقعا هم بسیاری ها هنگامی که همین عباره رو به زبان میاریم از دست غمت همه سیمای مقدس نبی و رو پیش نظر میارن، ولی همین ترانه رو استاد جمشید اسماعیلوف گویا که یک شکل دیگر پیش نظر کرد، ریتم دیگر کردن و یک شکل دیگر کردن. اصلا ترانه از مکتب جورابک نظریف است. بیاد همین ترانه رو بازخوانی کنیم. خب بچه چشمم زی فراق دم بدم میگیرد، از فرقی سرم تا به قدم میگیرد، میگیریم زور می نویسم نامه، از نامه زاری من قلم میگیر از دستی غمت
دیوانه شدم نرایی مستانه زدم از دستی غمت خیمه دری خانه زدم دیوانه شدم نرایی مستانه زدم тамошобинони азиз, шумо барномаи хотираҳоро тамошо доред ва мо имрӯзи барномаамонро бахшидем ба ҳунарманди дӯстдоштании мову шумо Ҷамшед Исмоилов ва токунун ду таронаи устодро ҳамроҳ бо Ҷамшед Комронӣ, роҳбари муассисаи давлатии Базморо иҷро кардем ва ташаккури зиёд устод барои иҷрои ҳамин тарона ва воқеан ҳам хеле хуб гуфтед ки як таронае ҳаст ки гӯё дар як замон ҳунармандони ки дар саҳна як ситораҳои дурахшон буданд ҳамин таронаро бозхонӣ карданд ва ҳар як нафар бо шаклу шеваи хосаи худаш ва ҳар як нафар гӯё ки характери худашро ба воситаи ҳамин тарона нишон медод. Бигӯям ки Ҷамшед Исмоилов аз ҷумлаи ҳамон ҳунармандоне буд ки вобаста ба мавзӯъ тарона эҷод мекард. Яъне бигӯям ки таронаҳои соҳавияшон, мавзӯияшон хеле зиёд буд. Дар назар дорем саркарда аз ҳамон ишқу муҳаббату меҳри ватану меҳри миллат то ба ҳамон ёди бародару ҳатто барои дастаи футболи Помир тарона эҷод карданд, барои модар хеле зиёд ҳам сароиданд. ҳамин гуна ҳунармандо хеле кам ҳастанд ки вобаста ба мавзӯъ тарона ифшо кунанд. ҳамин тавр не устод? ҳунармандони хубу номдори мо мавзӯъҳои сурудҳояшон бисёр васеъ аст. аз ишқу муҳаббат сар карда, муҳаббат ба деҳаву ба шаҳру ба ватани азизи мо ҷумҳурии Тоҷикистон ва сурудҳои патриотӣ, сурудҳои ватандӯстӣ ва барои тарбияи насли наврасу ҷавонон сурудҳои бисёр доранд устод Ҷамшед Исмоил. ин кас дар мактаби ҳунармандии Ҷурабек Надиров сайқал ёфтанд ва як услуби хоси худам дар ин мактаб сохтанд. аз сурудҳои ино бисёр ёд мекунем, сурудҳои хуб доранд. дар ҳамаи мавзӯъҳо, дар ҳама ҷашну маросимҳо суруд доштанду мехонданд, месароиданд ва хизмати хуб ба мардум мекарданд. мо Ҷамшед Исмоиловро дар замоне шинохтем. Дар назар дорам насле ки бо ман ҳамсол аст ва насле ки аз ман хурдтар аст. дар айёми бигӯем ки сину солашон ба як ҷое расида, як марди хиратманд, як марди доно, як марди хеле оромтабиат ва як марди насиҳатгар ки ба тариқи таронаҳояшон насиҳат мекарданд. насиҳате ки хеле форам аст, хеле гӯшнавоз аст, насиҳате ки қалб дӯст медорад ки гӯш мекунад ҳамин таронаҳоро. аммо дар ҷавонӣ Ҷамшед Исмоилов чӣ гуна ҷавон буданд? дар оилаи тарбия ёфтанд ки дар ҳамаи онҳо адаб, рафтор, хоксорӣ
рафтори хуби инсонӣ дар ҳамаи онҳо буду. аз давраи тарбияи мактабу хонавода аллакай бо тарбия омада буданд ва дар давраи донишҷӯӣ ва баъд дар муассисаҳои театрӣ бигем кумитаи телевизион радио дар ин давра кор кардан шуд ва дар назди устод ҷурабек назаров бисёр чизҳоро аз ин кас омӯхтанд. рафтору кирдори хубу хоксорона, фарзандои хубам тарбия карданд ва муомилаашон бисёр хуб буд. як лаҳҷаи хубу ширину муомилае доштанд ки ҳам хоксорона ҳам хубе ки ҳамин хел гап мезад ки мегуфте ки ҳамин бародари ман ҳамин кас аст. бисёр инсони хуб буданд, хушсухан буданд, нақлҳои хуб мекарданд. бисёр хотираи хуб аз ин кас барои мо мондааст. нақлҳои шӯхиомез доштанд ва ё тарбияомез? нақлҳои шӯхиомези тарбияомез ҳам бигем мешавад. бисёр чизои хуб мегуфтанд. бисёр нақлҳои хубам доштанд. ва ин суолро ман чаро додам ки дар ҷавонӣ чӣ гуна буданд? дар назар ман доштам ки хеле як бачаи шӯху серҳаракат буданд ва ё оромтабиате ки мо он касро дарёфтем. бачаи хушсимову хушсалиқа буданд, табиати ором доштанд ва муомилаи хубу рафтори хуб доштанд ки бо ҳар касе ки агар ҳамсӯҳбат мешуданд як хотираи хуб дар ҳамон одам аз ин кас мемонд. бале, ва ман низ дар хотираам хеле хуб мондааст ки ҳангоме ки ба телевизиони Сафина меомаданд ва мо дар утоқи пардозгарӣ бо ҳамроҳи устод вохӯрдем, аз ҳамон ҷо эҳсос кардам ки гӯё ки ҳунарманд барои ҳамин саҳна ба дунё омада бошанд, баробари оне ки таронаҳои хеле хуб доранд, ба симояшон, ба ҳаракатҳояшон, ба рафторашон хеле диққат медоданд ки ин барои як ҳунарманд хеле муҳим аст. муҳим аст ки дар саҳна чӣ гуна дар назди мардум баромад бикунад. дар мавриди он гуфтем ки яке аз ҳунармандоне ҳаст ки вобаста ба мавзӯъ тарона хеле зиёд эҷод карданд ва гуфтем ки барои дастаи футболи Помир ва ҳатто барои набераҳояшон ҷони бобо ва ҳунарманде ҳастанд ки дар бораи модар низ хеле зиёд сароиданд. мешавад ки аз шумо хоҳиш кунем ки як таронаи модар иҷро кунед аз офаридаҳои устод. суруди модарам бисёр хуб мехонданд, бисёр фора мехонданд, самимӣ мехонданд. ما قربانی سرا پای تو میشم مادری من، فدای قلبی زیبایی تو میشم مادری من. ما قربانی سرا پای تو میشم مادری من، فدای قلبی زیبایی تو میشم مادری من. اگر یک شب زین من پیغام نداری، تو شب آرام نداری. اگر یک شب زین من پیغام نداری، تو شب آرام نداری. ما قربانی سر و پای تو میشم مادری من، فدای قلبی زیبایی تو میشم مادری من. مرا هرگز مده تو نازی بسیار که من نیستم سزاوار. مرا هرگز مده تو نازی بسیار که من نیستم سزاوار. فدای لطف دل جای تو میشم مادری من. ما قربانی سر و پای تو میشم مادری من، فدای قلبی زیبایی تو میشم مادری من. ما قربانی
خوش از خود باوری های تو میشم مادری من فدای قلبی زیبایی تو میشم مادری من خوش از خود باوری های تو میشم مادری من فدای قلبی زیبایی تو میشم مادری من بغیر از عشقی تو با کس ننازم بیا با تو بینازم بغیر از عشقی تو با کس ننازم بیا با تو بینازم فدای لطف دل و جای تو میشم مادری من ما قربانی سر و پای تو میشم مادری من فدای قلبی زیبایی تو میشم مادری من ما قربانی سر و پای تو میشم مادری من ما که خاکی رهی پای تو میشم مادری من فدای قلبی زیبایی تو میشم مادری من تشکر زیاد استاد. واقعا هم قربانی سیمای زیبای مادر و مفتونی صدای آفرنده همین ترانه که چقدر زیبا، چقدر گوشنواز، چقدر دلنشین قدرت و توانایی مهر مادر رو برای ما گفتن، گویا که برای درد دل ما گفتن، گویا که صدای دل ما رو گفتن. واقعا هم با شنیدن همین ترانه یک کمی یاد مادر کردیم و یک کمی از همین هنرمند کردیم که با یک صمیمیت، با یک هوس، با حوصله همین ترانه رو اجرا میکردن. چون صمیمیت احساس میشد در اجرای همین ترانه. شما چی استاد هنگامی که همین ترانه رو بازخوانی کردید با یاد مادر رفتید یا با یاد سیمای همان هنرمنده که همین ترانه رو اجرا کردن؟ مقصد هنرمندم همین است که درد دل مردم بخواند. بله. در خواندن این ترانه سیمای استاد جمشید اسماعیلوف هم در پیش نظر میاد، مادر در پیش نظر میاد. مادر اون کسم به یادتش میرفتیم. بسیار انسانای خوب بودن. سرود همچنان سرودن استاد جمشید اسماعیلوف، استاد جورابک نظریف بر وقتر در جوانیشون. در کجایی که یک معرکه و در یک جا دیدن و فهمیدن که اگر همین طرز که خوانده میتونه، بسیار خواهش میکنن در همه جا که همین سروده بخونه. از شما خواهش میکنن؟ از من هم خواهش میکنن. سرود بسیار سرود صمیمی است. حرکت میکنن که همین سروده خوب بخونم که همه سرودهای استادا را بی‌قدر نکنم. و از طرف دیگر یکی از ترانه های بگویم که کلیدی استاد است، بگویم یک ترانه هست که خیلی دوست می‌دارن که با همون سیما همین ترانه سراییده شود. همین ترانه اگر با صحیفه های تاریخ نظر افکنیم، واقعا هم در دوام 2 سال اخیر ما بسیار از چهره های سرشناس کشور را از دست دادیم، بسیاری از هنرمندان را از دست دادیم که واقعا هم تا آخرین نفس ها در روی صحنه بودن، تا آخرین نفس ها با مردم خدمت میکردن و تا آخرین نفس ها در میان مردم بودن. مردم خیلی زیاد دوستشون می داشت. احسن و آفرین به همان هنرمندی که تا آخرین لحظه میان مردم است. میتونید استاد؟ بله. این استادای بزرگ که امروز در بین ما نیستند و جای آنها خالی است، خدمت بسیار به مردم کردند. بسیار ترانه های خوب سرودند برای تربیت نسل نورس و جوانان در هر دور زمانی که بودن در خود خواندند. امروز جای آنها خالی است و من بسیار خواهش داشتم که هنرمندان حاضره، جوانای حاضره، بسیار هنرمندان بسیار داریم، جوانای سیر حرکت خوب داریم، جوانان جوان دختران خوب میخونند. از همین ترانه ها هم یک استفاده کنند با طرز حاضره و با اسباب حاضره و آنها هم آموختن در کار. از این چیزا آموختن و دائما این چیزا را، این ترانه ها را با طرز زنده میخوندن، صمیمی میخوندن، به مردم خوب میرساندن.
و یکی از کارهای آخرینشون که باعث افتخار ماست این که با موضوع وطن بیشتر رو آوردن. در سالهای اخیر ترانه‌های وطن‌دوستی بسیارتر داشتن. ولی بعد استقلالیت جمهوری تاجیکستان خداوند این استقلالیت ابدی در ما نگه بدارد. انا اینقدر حرکت‌هایی که پیشوای معظم ملت برای آبادی کشور، برای تنجی و آرامی کشور زحمتی بسیار کردند، نمی‌سازد که هنرمند خوب از این چیز نادیده بگیرد و نخواند. استاد جمشید اسماعیلوف دائما سرودهای بگم وطن دوستانه و برای دور زمان و داشتند و وقتهای آخر تا آخری عمرشون بسیار سرودهای بعدینه هم با بسیار سرودهای در سطح خوب خواندند برای وطن، برای مردم، در وصف پیشوای معظم ملت بسیار سرودهای خوب و جالب خواندند سراییدند که هنرمند اصیل نشان میدهد که از اول از جوانی و تا به آخر هم در یک اسلوب، در یک شکل خاصی خود اجرا نمودند. و استاد شما از یکی از نفرانی هستید که با جمشید اسماعیلوف بگویم که از دوره‌های جوانیشان بودید. سیمایشان بسیار پیش نظرتان میآید. با اندیشه‌تان کدام کارهای نکرده ماند، کدام سخنهای نگفته ماند، بیشتر کدام لحظه ها رو به خاطر میآورید، یاد میکنید؟ صحبت خوب داشتیم، صحبت خوب میکردیم، بسیارتر در نزد استاد جمع شدیم، در محفل‌ها میشدیم با اکای جمشید در محفل‌های خوبی دوستان میشدیم که محفل آدمایی بودن که نقطه سنج بودن، معنی فهم بودن، نسبت سرود و موسیقی و نواختن و نوازشو دقت میدادن، نازک بودن. هر یک چیزی دغل و صدای دغل، آواز دغل، همین چیزا رو اونقدر خوش نداشتن. همین خصلت‌های خوب، رفتار خوب در یادمون هست. این کسا هیچ وقت از دلمون نمیرد. در مکتب ما بسیارتر گفتیم مکتب هنرمندی استاد جورابک نظیر که این سرودایی که از همین سرود مکتب هستند در این سهمی با سازای خودشون استاد جمشید اسماعیلوف گذاشتن. من مثال میخواستم که از بسیاری هنرمندان بزرگ بپرسی که چی از استاد فیضعلی هستند، مثلا احمد جان محمدی یا دیگر هنرمندان در تقویت دادن، در نشر و نمای همو مکتب هنرمندای بزرگ سهم خودشون داشتن. از شاگردان هم بسیار وابسته است. این استادای بزرگ هر کس شاگرد نمیگرفتن. هنرمندی خوب، نوازنده خوب، سراینده خوب، با صدای خوب، با هنر خوب با خود میگرفتن، در نزد خود مثال همکاری میکردن، میگفتن شاگرد، لیکن باز تاثیر کار و همکاری هم یک کاری خودش میکند. و ما نیز مطمئن هستیم که همین گونه مهارت ها، همین گونه چهره ها، همین گونه صداها، صد ساله های دیگر در یادها در صحیفه های تاریخ باقی میماند. بله، امروز در کنسرواتوار ملی همین استادا یک رویه درسی استاد شاگردی را گذاشتگن. بسیار هنرمندان نامدار ما در اونجا درس میتین، حالاکه همچون مکتب خود گفته درس میتین، جوانان را تربیه میکنن. خیلی بسیار اقدام خوب است، نیک است برای تربیه جوانان. و حالا که به انتهای برنامه نزدیک میشویم، میشود که یک ترانه دیگری استاد را بازخوانی کنید و با همین برنامه را جمع بست کنید. عادل جان، یک ترانه است که در همون دوره های میخوندن، یک شلاگر شده بود. ترانه که بسیاری ها میخوندن، همه این ترانه را میخوند، همه در معرکه و در بین مردم استفاده میکردن. میخواستم همین را برسانم. کدام ترانه؟ بیا بیا دلبر جان. خیلی معروف بسیار سرود خوب است. بله. همین یک باشه، بهترین انتخاب است. همراه این هنرمندای خوب همین ترانه را اجرا کنیم. باشد مرحبا. بیا دلبر جان، بیا دلبر جان، چشم سیاه تا قربان، دلی مرا نمودی کبابی شام هجران، دلی مرا نمودی کبابی شام هجران. بیا دلبر جان، بیا دلبر جان، چشم سیاه تا قربان،
امشب آمد هوای جنگ است مگر جنگ است مگر دل میشکنی دلی تو سنگ است مگر سنگ است مگر هر دم زیبرم گریختنی میخواهی آه میخواهی در سینه من جای تو تنگ است مگر تنگ
ташаккури зиёд ташаккур аз он ки имрӯз омадед дар барномаи мо иштирок кардед. Ташаккур аз он ки хотираҳоятонро гуфтед бобати устод ҷамшед исмоилов ва ташаккур ба гурӯҳи ҳунармандон, ташаккур ба мутрибон ки воқеан ҳам як навозишҳои хеле зеборо самимона буд эҳсос мешуд ва новбаста ба оне ки мо дар коргоҳ будем, вале кори роҳат буд ва мо эҳсос накардем ба ростӣ ки ҳамин вақт чӣ гуна гузашт. Як вақти хушгузар буд, як кори роҳат буд. Ташаккур бароятон. Ва дӯстони иззатманд, ёдрас мекунем ки имрӯзи барномаамонро бахшидем ба ҳунарманди мардумии Тоҷикистон Ҷамшед Исмоилов ва имрӯз дар меҳмонии мо қарор доштанд Ҷамшед Комронӣ, ҳунарманд ва роҳбари муассисаи давлатии Базморо. Дар интиҳо таманнои онро дорем ки бигзор ҳамин гуна таронаҳои зебо ҷовидона ҳамеша дар қалби шумо, дар хонадони шумо, дар муҳити оилавиятон, дар муҳити дӯстону наздикону пайвандонатон садо бидиҳад. хайр азизон.